اے دوستو تہاکوں نظر آندا پیا ہوسی، ٻہوں ہی صفا دے اتے کھڑ کے، اتوں کھڑ کے تہاکوں زوم کر کے ݙکھیندے پئے ہیں۔ اڄ تہاکوں اساں ہک بہترین گاؤں دا ماحول ݙکھاوݨ والے ہیں ماشاءاللہ۔ اے دوستو کوڑا رودکوہی دا پاݨی ہے، اتھاں جیڑھا نا پاݨی نئے آندی ہے پہاڑ کنے، تے اتھاں سفر کر کنے، ٻہوں ہی لمبا سفر کر کنے آندی ہے۔ اے ہݨ جیڑھی ساݙے کول رات ندی آئی ہے، ایندے ہݨ تساں اپݨا کنڈیشن ݙیکھ سڳدے، اتنے ٻنی تک آئے پاݨی، لیکن پاݨی جیڑھا نا ہݨ نئے تاں ختم تھی ڳئی، تھوڑی جئی واہندی ودی ہے۔ تے ایندی پہلے والی کنڈیشن تساں ݙیکھ سڳدے ہو، درخت جیڑھے نا ہیٹھ تے ڈھہہ ڳئے، نیو ڳئے، یعنی کہ صرف اے ہے کہ ایندا پریشر اتنا ہے نئے دا، تے ایں وجہ کن ہݨ جیڑھا نا ݙوجھا تساں ݙیہدے پئے پاݨی تھوڑا تھوڑا واہندا پئے، لیکن ایندا پریشر ݙیکھو کافی ہی تیز ہے۔ تے صرف اے کہ اتنا سفر اتوں کہ پہاڑ کنے کریندی ہے، ہیٹھ تے آندی ہے۔ ہݨ تساں ایں درخت کنے اندازہ لا سڳدے وے کہ اے جیڑھا درخت ہے کتنا ہی اپݨا ہیٹھ تے ڈھٹھا پئے، پاݨی کتنا ہی ہیٹھ تے تھیا، پاݨی دے نال ہیٹھ تے پریشر تھی ڳئے ایندے اتے اور ڈھہہ ڳئے درخت۔ ایویں ہی ٻئے تساں درخت ݙیکھ سڳدے ہو، اتے جتنے کھڑے اتنے تک پاݨی جیڑھا نا اے ٻہوں ہی پریشر نال ویندے اور اے پاݨی کافی تیزی دے نال ہوندے، ݙیکھ گھنو۔ ہݨ اتھاں ݙیکھو، اے جیڑھے اتے اپݨا کاٹھیاں لکڑ کچرا وغیرہ لڳا کھڑے، اے پروں پہاڑ کنے اتوں کنے یعنی چھکیندا آندا رہندے، اتھائیں آن کنے درختیں دی اوڑ نال کتھے نہ کتھے کھڑدا ہوندا رہندے۔ ہݨ اے تساں ݙیکھ سڳدے ہو پتھر جیڑھے اتھاں پہلے اتنے پتھر زیادہ کون ہن، اے ہݨ سارا ایویں پتھر مقصد نکل آئن، صرف او وی نئے دی وجہ کن، نئے دا پاݨی ڳئے اور اوندی وجہ کن جیڑھا ہے نا اتھاں سارا پتھر تھی ڳئن، پتھر نکل ڳئن، یعنی پاݨی دا ہک پریشر اتنا تیز ہے۔ تے ہݨ اے تساں ݙیکھ سڳدے ٻنے جیڑھے اصل رات والے نئے دے ہن، اصل اے ہن۔ ہݨ جیڑھا نا کجھ وقت گزر ڳئے، ایں وجہ کہ پاݨی کم تھی ڳئے۔ باقی نئے بہترین نئے آئی ہے کل۔ تے ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو تساں نظارہ، بڑا ہی اچھا نظارہ ہے۔ تے ایندے بعد تہاکوں اڳلی ویڈیو ݙکھیسوں کہ پاݨی مزید ہݨ اتوں پہاڑ کنے اتھاں آندے، اتھوں کہ مزید کتنا سفر کریندے ساݙے شہر دے نال نال گزر کنے۔ تے شہر دے قریب جی ہݨ اتھاں اے درخت وغیرہ اتنے ݙنگے تھی ڳئن، پریشرائز تھی ڳئن، ایویں شہر کوں آخر نقصان ہوسی اور گاؤں دے دیہاتی لوگ شہر کوں مزید محفوظ کرݨ دی خاطر کیا کیا نظام کرن، کیا انتظام کرن۔ انشاءاللہ ساݙے نال رہسو، تہاکوں اڳلی ویڈیو دے وچ ݙکھیسوں۔ دوستو، اے ساݙے گاؤں دے نال کوڑا رودکوہی دا پاݨی ہے جیڑھا پہاڑ کنے آندے اتوں کنے۔ السلام علیکم دوستو، امید کرینے خیریت دے نال ہوسو۔ اڄ تہاکوں اساں ہک بہترین گاؤں دا ماحول ݙکھاوݨ والے ہیں ماشاءاللہ۔ اے ساݙے ہک گاؤں دا نظارہ ہے جیندے وچ تساں ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ بہترین ایݙو ایݙو اپݨا ساول ہے الحمدللہ۔ تے ادھ وچ پاݨی کھڑے تھیا، اے جیڑھا پاݨی ہے کوئی اے معمولی پاݨی نہیں، بلکہ پاݨی جیڑھا نا پہاڑ کنے اتوں کنے آندے اور ایں جاہ تے آن کے کٹھا تھیندے۔ اور بڑی مین ڳالھ اے ہے کہ ایہو جیڑھا پاݨی ہے اکثر جیڑھا ہے نا زیادہ تر اے شہر دے ارد گرد، شہر دے قریب ایکوں محفوظ کرݨ کیتے اتھاں جیڑھا ہے نا ایندے اتے لٹھ ݙتی ڳئی ہے۔ لٹھ دے نال انہیں کوں محفوظ کیتا ڳیا تاکہ شہر دے وچ پاݨی نہ وڑے۔ ایں وجہ کہ ایندے کولوں ایݙو اتھاں لٹھ دا بندوبست کیتا ڳئے، پرلے پاسے کی ایکوں کلیئر کیتا ڳئے تاکہ پاݨی اندروں نہ ونڄے۔ اے دوستو تہاکوں نظر آندا پیا ہوسی، ٻہوں ہی صفا دے اتے کھڑ کے، اتوں کھڑ کے تہاکوں زوم کر کے ݙکھیندے پئے ہیں۔ ہیٹھ تے ٻہوں جھک کے پاݨی پریشر دے نال، کتنی پریشر نال آندا پیا اور کتنی ایندی آواز ویندی ݙیکھو۔ ایہو کوڑا رودکوہی دا پاݨی ہے جیڑھا اتھاں مزید ہیٹھ تے ویندے اور اے پہاڑ کنے لمبا ہی سفر کر کے ہݨ آندا پیا، ݙیکھ سڳدے ہو تساں۔ تے اے ہݨ ٻہوں وݙا سفر ہے، مقصد اے اونچائی دے اتے کھڑ کے زومنگ نال تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ پاݨی بہترین پاݨی ہے، ݙیکھ گھنو پاݨی کتنے پریشر دے نال ویندا کھڑے۔